أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. عربی کی حروف تہجی کا صحیح تلفظ ایک نظم کی صورت میں آپ کے سامنے پیش کیا جا رہا ہے. ہونٹوں سے ہو چار ادا ما با وا فا، زباں کے آگے سے نکلے ان بارہ حرفوں کی صدا سا ذا ذا تا دا او زا سا سو لا نا را. بیچ زباں سے جا شا یا اور کنار اس ہو کیا او، حلق سے نکلے آ ہا آ ہا غو خو.